إذ قال موسى لأهله إني آنست نارا سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون۔ و یاد بکن ہما وہدا کہ موسی علیہ السلام ءَ گوں وتی لوگی ءَ گوشت کہ من یک آسے دیتگ، دیر نہ بیت کہ من پہ شما چہ اودا یک ہالے کاراں یا روکیں اشکرے تاکہ شما وتا شر بتاپت۔ اے ہما وہد ءِ کسہ انت کہ موسی علیہ السلام گوں وتی لوگ ءِ بانک ءَ چہ مدین ءَ دیم پہ مصر ءَ رہادگ ات، مصر ءَ روگایا۔ قدرت ءَ یک شپے سک تہار بیت و سردیاں ہم درشان کتگ ءَ۔ ہمے روگ ءِ تہا موسی علیہ السلام ءَ یک آسے رژنے مارت، روشنائی محسوس کت۔ گڑا موسی علیہ السلام ءَ دیم گوں ہمے آسا کو و ہمودا شت کہ بیت کنت اودا کاروانے یا مردمے چیزے بہ بی کہ آ درستیں کشک ءِ جستا بکن، پرچا کہ چہ تہاری ءَ آئی ءَ پہ دلیں کشک گار کتگ ات یا کم چہ کم چہ سردی ءَ رکگ ءِ واستا، بچگ ءِ واستا پہ تاپگ ءَ اشکرے بیاریت۔